الحمدللہ آپ حضرات کی حاضری، شوق، دل جمی، قرآن سے محبت اور والہانہ عقیدت دیکھ کر دلی مسرت ہوئی ہے۔ اللہ رب العزت کا ہم پر خاص کرم ہے، اس کی توفیق سے یہ ممکن ہوا ہے۔ دلی دعا ہے اللہ تعالی ہمارا یہاں مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ جس طرح ہم ایمان کی بنیاد پر قرآن کی محبت میں یہاں اکٹھے ہیں، اللہ تعالیٰ اپنی رحمت کے ساتھ جنت میں بھی ہمیں اکٹھا فرمائے۔ میرے عزیزم محترم قاری سمیع اللہ حفظہ اللہ تعالی، ان کی پرخلوص محبت بری دعوت پہ حاضری ہوئی ہے۔ ہماری جماعت کے نامور استاد الحفاظ، سینکڑوں حفاظ کے استاد حضرت مولانا قاری عطاء اللہ حفظہ اللہ، جو اس وقت ضعیف العمری میں ہیں، ویل چیئر پہ ہیں، ان کے یہ صاحبزادے ہیں اور اپنے باپ کے مشن کو آگے بڑھا رہے ہیں۔ انہوں نے بھی ایک لمبی خدمت کی ہے، مامو کانجن تعلیم الاسلام مدرسہ میں، جامعہ سلفیہ میں، غالباً سعودیہ میں بھی پڑھایا ہے۔ اللہ تعالیٰ ان کی محنتیں قبول فرمائے اور ان کی اولاد ماشاءاللہ سارے کے سارے اہل علم ہیں، ان کے لیے صدقہ جاریہ ہے، اللہ تعالیٰ قبول فرمائے۔ جیسا کہ انہوں نے خود ہی کہا ہے، جس طرح یہ بچے نے تقریر کی ہے، اتنی عمر میں یہ سمیع اللہ بھی تھا، ماشاءاللہ بڑی خوبصورت تلاوت کرتا تھا۔ تو اللہ رب العزت نے اسی تعلق، محبت اور قرآن کے ساتھ عقیدت کی وجہ سے آج ان کو بھی استاد الحفاظ بنا دیا ہے۔ اللہ تعالیٰ سے دعا ہے اللہ رب العزت جس طرح یہ محبت کے ساتھ بچوں کو شفقت سے پڑھا رہے ہیں، اللہ تعالیٰ ان کو بھی نرینہ صالح اولاد عطا فرمائے۔ اللہ تعالیٰ ان کی گود بھی ہری فرمائے، قرآن کی برکت سے، قرآن کے نور سے اللہ تعالیٰ ان کی دلی خواہشات پوری فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين
بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها وقالوا الحمد لله الذي صدقنا وعده وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين.
وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله. وقيل الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. حميم تنزيل الكتاب من الله العزيز العليم. غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو. لا إله إلا هو إليه المصير. العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم
ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.